ہر وہدا منطق ہمیش انت کہ آ کتاب و کتابی چاگرد و کتاب ءِ ہستیں سلسلہ، ہیلکاری ءِ عملے بہ بی اور مردم ءِ ذہن سازی ءِ پروسیس ءَ دیما بیت۔ تو اے چیزانا دیرینہ کنانے و پیداگیں۔ تو ہمے رنگ ءَ مئے ادارہ ءِ جندے کہ استیں انفارمیشن سیکرٹری ایں، واجہ درا خان کہ آ فیلڈ ءَ وہد پہ وہد رو مختلف مردماں ملاقات کن، حال احوال ہم بی۔ تو اے ردا حجام ءِ دکان ءَ ہم آئی ءِ روا بیتگ، تو اے نسبت ءَ آئی ءَ اے حوالہ ءَ گپ جتگ کہ اگر اے دکان ءَ استیں چیزے کتاب ایر کنگ بہ بیت تو کتاب لازماً ادا مردمے کئیت و استیں وتی انتظار ءَ کن کہ آئی نمبر کدی بیت اور چہ وڑا استیں آ انگیج بہ بی۔ تو انگیج بیگ ءِ واسطہ ضروری ہے مردم گڑا یک مثبت ایکٹیویٹی بکن ہما دکان ءِ تہا۔ ادا من گراک بھی کاں، اودا نندا نمبر ءِ واسطہ رش ایں، گڑا باقی کتاب ادا ایراں، پدا کتاب بھی واناں تاکہ آنی باقی نمبر بیتیں سر ٹاپ بکناں۔ منی نام ایں معراج، من ادا اتکاں حجام، منی نوکی باریگ کئیت ایں۔ من ادا دیتا کتاب، کتاب ءَ زیرگاں وانگ ءَ۔ من ادا کتاب واناں، پدا منی باریگ کئیت ایں، من حجام ءَ رواں سر ٹاپ کناں ہمدا۔ پدا یک روچے ءَ من درا و عارف نور استیں راہ کپتیں ہمے دکان والا ءِ کرا اور آئی گوما حال احوال کو، حال احوال کنگ ءَ چہ رند تو ہمے چیز ءَ را استیں ما اودا اسٹیبل کو۔ کہ ادا سنگتے استیں درا نامے، او مئے کرا بھی کہ کرا کیت ایں، گڑا ایشا گوشتا کہ من تئی کرا کاراں شمئے کرا اے کناں، او باقی مردم کا نمبر واسطہ اوڑا کتاب واناں، بھی شریں چیزے۔ گڑا تو ما بھی راضی بوتیں چیزے واسطہ۔ تا باز نشتا اوڑا کتاب چارتے، کتاباں ایراں، گڑا جاتکا کتاب بھی وانتا، چیزے واسطہ۔ بلے اے عمل کہ ما کتگ ءَ، ایشی ءَ چہ پد تو شریں مارا استیں فیڈ بیک دیما اتکگ ءَ، کراچی ءَ چاہے بہ بیتیں یا کہ مئے وتی علاقہ بہ بیتیں، حتیٰ کہ جیونی ءِ تہا منی سنگت ءَ گوستگیں روچ ءَ منا استیں یک دو فوٹیج راہ داتا، گوشی من بیٹک استیں لائبریری ءَ بنائینتا۔ چونکہ آئی ءِ دکان ءَ رسائی نیست یا کہ آ دگہ جاگہ باز وہد ءَ مردمانی موبلائزیشن پروسیس آ وڑا نہ بیت کہ استیں دگہ مردمے ءَ را آ وڑا انسپائر کت بکن۔ گڑا آئی ءَ اے سوچتا گڑا بیٹک لائبریری من چیا مکنانی؟ تو آئی ءَ بیٹک لائبریری استیں ایوالو کتا اور آ سلسلہ ءَ را استیں ودینے ءِ جہد کتا۔ ہمے رنگ ءَ پسنی ءَ مارا سنگتے ءَ حال احوال کتگ ءَ عادل سجاد ءَ کہ آئی ءَ وتی دکانے اڈ کتا، آئی ءَ بھی یک پورشن ایر کتا کہ منا استیں شما اے رنگ ءَ استیں تعاون بکنیت کہ ما بھی اے چیز ءَ را دیاں بہ بریں۔ آئی ءَ گوں ہمے حال احوال بیتگ۔ تو ہمے وڑا کراچی ءَ بھی مئے دگہ سنگتے استیں، آئی ءَ ہمے رنگ ءَ دکانے آئیڈینٹیفائی کتا۔ تو اے یک روشے، یک سلسلہ فکرے یا خیالے بیتگ کہ مردم ایشی ءَ را استیں وتی چاگردی تناظر ءَ دیما بہ بارت و استیں وسعت بدنت۔ اے چیز بھی شریں، ما او چیز لوٹیں کہ ہر جگہ ہر کو آنچا گوادر حجام بہ بن کہ بے کتاب بھی بہ معمولا نمبر واسطہ کہ وانگ واسطہ، اے بھی چیز ما بھی لوٹوکیں چیز بھی بھی مئے واسطہ۔ تو اے ٹائپیں چیز ترا کنگ واسطہ ترا وتی اسٹریٹجی جوڑ کنگ کپی تاکہ اے وانگ و زانگ کہ استیں چلن استیں یا کہ ایشی سلسلہ استیں، اے ترا انٹرلنک کنگ کپی۔ ایوکا یک سطح بیت نہ کن۔ تو ہر سطح ءَ ترا ایشی ءَ استیں درجہ بندی کنگ کپی، آ چاہے حجام ءِ دکان بہ بیتیں، آ چاہے استیں یک جیوز ءِ لائبریری بیتیں، آ چاہے لوگ ءِ لائبریری بیتیں، چیا کہ دنیا اے روایت ایں کہ لوگ ءِ ایکسٹینشن اسکول ایں، لوگ کہ ایکسٹینڈ بی آ اسکول ءِ شیپ ءَ کئیت۔ بلے مئے کرا چونکہ مختلفیں صورتحال ایں، مئے کرا اسکول ول لوگ ءَ روگ ءَ ایں، الٹا ایں حساب ءَ مئے کرا۔ نی ما لوٹیں کہ لوگ ءِ ہم لائبریری بہ بیت، ہما چاگرد ءَ کہ یک انسٹیٹیوشن ءِ شکل ءَ موجود ایں، تو ہمے وڑا چاگردی لائبریری باں، ہمے وڑا اسکول و کالجانی لائبریری باں، ہمے وڑا حجامی دکانی ہم لائبریری بیت، تو آ مردم استیں ہچ حوالہ ڈسکنیکٹ نہ بی، وانگ و زانگ ءِ سلسلہ ءِ تہا ہوار۔